دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ شرپمنداں، وھدے کہ بلوچی ورگانی گپ بی، آئی ءِ تام و لذتانی گپ بی، ورگانی جوڑ کنگ ءِ گپ بی، تو ہما چیز و ہما شے کہ ورگانی جوڑ بوگ ءَ کارمرز بنت، تو آہانی نام مئے نوکیں پدریچ ءَ، مئے نوکیں زمانگ ءَ بلکیں یات مہ بنت، بلے کماشاں، مئے کہ استیں پیریناں، اے سجہیں چیز کہ استیں دل یات انت۔ وھدے بٹ و ماش ءِ گپ بیت، وھدے او موسم ساچان بیت، ہور و جمبری بیت، گڑا بٹ و ماش کوچگ و کلگاں نندوکیں بلوچاں ابید شہراں نشتگیں بلوچاں ہم وتی ہند و کوچگ و میتگ یات کاینت و آہاناں بٹ و ماش المی ءَ یات کیت، بلے بٹ و ماش ءَ گوں ہمگرنچیں یک چیزے کہ آ بٹ و ماش ءَ تامدار کنت، آ انت گزک۔ نوں ما شمارا گوشیں کہ گزک چی یے؟ اے نبشتانک ءِ پٹ و پولکار حکیم دشتی انت۔ بیایت ما رویں گزک ءِ نیمگ ءَ کہ گزک، بازیں دمگ ءَ اشی ءَ گزک گوشاں، بازیں دمگ ءَ اشی ءَ گسک ہم گوشنت۔ شرپمنداں، وش وراکیں بلوچانی دلدوستیں وراکیاں چہ یکے ماش کنگ انت۔ اے ماش کنگ، لہتے جاگہ ماش کنگ گوشگ بیت، لہتے جاگہ بٹ و ماش، لہتے جاگہ ماش بٹ گوشگ بیت۔ ماش کنگ ساپ سلہ، وشبوہ و وش تام، لہم و گرم، باز وارینوک و دل ءَ نہ روکیں وردنے۔ ماش کنگ ہر عمر ءِ مردین و جنینانی پسندنے و پہ پرمائش گرادگ بیت۔ نیمروچی وراکی، جمبر ساچان، ہورانی موسم، سکیں گرماگ و سکیں ٹنٹاں پہ شوق ور و چر بیت۔ چو وا ماش کنگ ءِ سمبرینگ ءَ بازیں شے اژدری انت، لیمبو، چچک، پلپل ءِ آپینک، سوریں ماہیگ یا پتکگیں کاشک و کولگر، بلے ابید سپاہیں روگن یا پیگ ءَ ماش کنگ ءِ سواد سرجم نہ بیت۔ گزک یک گلڑیں سنگے، ہمودا کہ کور جگرک کنت دست کپیت۔ یک سنگے ءِ گزک درآرگ ءَ سنگے لتارگ، مشگ، ککرگ و زبرناکی ہتم کنگ المی انت۔ گزک ہمینچو کوہن بہ بیت یا ہمینچو کارمرز بہ بیت، آئی ءِ روگن ہمینچو تامدار و باسناک بنت۔ ماش کنگ ءِ اصل لذت آئی ءِ روگن و پیگ انت و روگن و پیگ گرم کنگ و ٹلہگ بنت۔ پیش ءِ مردماں روگن گلیپ و درپاں نہ کتگ و آس ءِ سرا گرم نہ کتگ۔ آہاں ہمے گزک چلا کتگ، وہدے شر تپستگ گڑا روگنانی تہا مانش کتگ۔ پتکگیں گزک چلا روگن جوش داتگ و پیلاشتگ انت۔ گڑا باساں آ جاگہ سرا زرتگ و تاماں للک مژدوار کتگ۔ پیشی وہداں آ لوگا کہ گزک نہ بوتگ، کنوری ءَ انگرے زرتگ و روگن جوشینتگ انت۔ اگاں کسے ءِ کرا توسیپی گزکے بوتگ، گڑا ایندگہ ہمساہگاں چہ ہمائی ءَ لوٹتگ و برتگ۔ سرشون، تاکبند استین، تاک 6، دسمبر 2016۔ History maker Balochi.